آزمانک چکسوک، آزمانکار ناگمان۔ گرماگی بیگاہے، من ہاسٹل ءَ وتی کوٹی ءَ ایوکاں، کتاب منی دیما ایں۔ وتی من ءَ وانگا ہاں، بلے ہیال ساہت و دمان ٹگلی۔ دو روچ بی کہ منی سنگتے گاڑی ءَ دام کتگ و کشتا۔ ہما انت کہ اے سنگت مرتا، من یک پیما ہمے ہیالاناں کہ زندگی چی یے؟ پرچا دمانا ہلی؟ و زند ءِ منزل مدام مرگ ایں، پرچا؟ من ڈاکٹری وانگا ہاں، ایم بی بی ایس ءِ گڈی سالا ہاں۔ انسان ءِ زند، آئی ءِ زندگی جان ءِ راہ و رہبند و آئی ءِ ناجوڑیانی بابت ءَ بازیں کتابے ونتا۔ چہ استاداں بازیں گپ و ترانے اشکتا، وت ہم ہیال کتا، بلے انگتا زند ءِ بابت ءَ منی جست بے پسو انت۔ اے جاور برے برے منا دلپروش کن۔ دل گوشی، بل اے ڈاکٹری ءَ، زند ءَ مرک ہر پیم پریں، مپت ءَ وتی چمانی ایردگاں پرچا ریچے؟ سوچ اے کتاب و درمانانی دنیا ءَ، برو جنگل و گیابانی ءَ، مستیں کوش و لڈوکیں درچکانی ساہگ ءَ بنند و آہانی ژامب ژامب ءَ گوشدار۔ بکش امروز ءِ وشیں کوش۔ ماہکانیں شپاں برزیں کوہی ءِ ٹل ءَ بنند و ماہ ءَ بچار، بگرد، سیل بکن۔ پرے جنگل، پرا کوہستان۔ زند ءِ چاریں روچاں چہ دنیا ءِ گم و گرتیاں دیر، دلسریں ابرم ءِ ہمساہگی ءَ گوازین۔ منی چم الماری ءَ جتگیں چپسوک بزاں اسٹیکر ءِ نیمگ ءَ رواں۔ زردیں کاگد ءِ سرا گوں سہریں لبزاں نبشتہ ایں، Don't take life too seriously, it isn't permanent. منی کوٹی ءَ دگہ ہچ عکس، سالدار یا دگہ چیے لگوک نہ ایں، بس ہمے یکیں چپسوکیں کہ من چہ بازار ءَ روچے آورت و جت۔ اے منی دلپسندیں گوشتناں یکے۔ من ہمے گوشتن ءِ پدا زند ءَ گوں بے فکری ءَ گوازینگ لوٹاں۔ گرانیں توارے منی گوشاں کپانیں، گوشے جمبر گرندگا ایں یا بالی گرابے گوزگا ایں۔ من پردہ ءَ کنزیناں، دریگ ءَ ڈن چاراں، ڈن ءَ ہوریں۔ منی کوٹی سری تبک ءَ ایں، چہ دریگ ءَ دیر دیر ءِ ندارہ گندگ بی۔ ہاسٹل ءِ نزیکیں کور، کور ءَ دست ءِ ملک و ڈگار، بان و ماڑی، دیر برزیں کوہ مردار و پدا آزمان۔ بلے ہنی اے ندارہ کپی ایں۔ ہور ءَ آزمان و کوہ اندیم کتگ انت۔ ہور تیز بیان ایں۔ آ دو مردماں ہور ءَ گپتگاں۔ تچان ءَ دیم پہ پراہ و بزیں درچکے ءَ روگا ہاں کہ آئی ءِ چیرا اپسے پیسرا اوشتاتا۔ گندے درچک ہم پہ نوان و پناہ ءَ بتچاں گڑا لیب بی، بلے اے نہ تچاں۔ گرم بی یا سرد، گوات بی یا ہور، گوریچ بی یا لیوار، تپر بی یا ہرگ، اے اوشتاتگاں۔ مراں یا زندگ باں، بلے نہ تچاں کہ بے وساں۔ اشانی ہم زندے، دریگتیں من درچکے بیتیناں۔ کم چہ کم منی تہا مرک ءِ دیما اوشتگ ءِ ہمت یا مجبوری و بیتگا۔ یکے دروازگ ءَ پجاروکیں وڑیا ٹکی۔ من گوشاں بیا، و آ پتریت۔ اے کنٹین ءِ کماشیں نوکر انت کہ آپ و چاہ ءِ جست ءَ آتکگ۔ ڈاکٹر صاحب، چاہ بیاراں؟ آ جست کن۔ من سرا پہ ہوا سریناں و آ در کئیت۔ اے ہم مردمے۔ زند ءِ باروا اشیا ہم ہیالے ہست۔ وڑ وڑیں گپ دلا کاری۔ نزاناں چشیں موسم ءَ آ منی وڑا زند و مرک ءِ ہیالانی یا چو درچک ءَ چشیں چیزاں بے حاجت انت۔ ساہتکے ءَ رند آ گوں چاہ ءَ کئیت۔ ناکو! من چاہ ءَ دزگران گوشاں۔ ہاں جی، ادا کرشی ءِ سرا بنند، من چہ تو جستے کناں۔ آ نندی۔ ہنی اے موسم ءَ کہ ہور گواران انت، گروک چیلک وران انت، جمبر گرندان انت، دراہیں ڈن و ڈگار آپ انت۔ اے وڑیں وہداں تئی دل ءَ چونیں ہیال کئیت؟ منی جست ءَ آ حیران انت۔ گوشئے من ہنچیں گپے جتا، ایوکا گونڈواں یا گنوکاں براہی۔ آ منی گپ ءَ سرپد بیگ ءِ جہدا ایں و من پشوماناں کہ پرچا اے جست کو۔ کمے ہیال کنگ ءَ رند آ گوشی، من گوشاں، ہور مہ بی۔ چیا؟ نی من حیراناں۔ اگاں ہور بس مکن، منی ہاک و گل ءِ لوگ کپی۔ من ناکو ءَ چاراں و پدا منی چم چپسوک ءَ رواں، بلے من ہچ نہ گوشاں، دانکہ چاہ ءَ ہلیناں۔ دیر انت کہ ناکو ءَ چاہ ءِ ہالیگیں کوپ زرتا و چہ کوٹی ءَ در اتکا۔ ڈن ءَ انگہ ہور انت۔ گرند و گروک انت۔ درچک ءِ باہوٹ انگت اوشتاتگاں و چپسوک۔ چپسوک ءِ درتگیں ٹکر بوچدان ءِ تہا کپتگ انت۔ بلوچی plate form YouTube channel.